مولانا اشرف علی تھانوی رحمت اللہ علیہ یو کتاب دی تسہیل المواعظ، اگر تسہیل المواعظ کے اگر یو واقعی لکلے و یو مولا صاحب با دا جمعے پا تقریر کے خلق و تواعظ نصیحت بکو پا خطبہ کی میں اوزلی دا بسم اللہ الرحمن الرحیم فضائل ذکر کرو، بسم اللہ کے دا فیدہ دا دا فیدہ دا دا فیدہ دا مولا صاحب دخلین یو ٹکی ہوا الکا ہوئی کسوک بسم اللہ ہوئی پا دے دریاب دے ورزخ پہ بین لم دے دا بانڈے دا خلق سادگانی او چی رشتیا خبری پا دے بانڈے و دا میرو پا دے خلقو کی دین لکھ مضبوط و پختائی یو بانڈی سی براتا جماعت تولار کی سینو کشتے لبے مانگی لپیسے ورکو آگا چی داوری دل استاجی خدای رسا رخو کا چی دم دے راتا ہو دا خو چی زمم کری لانا پی کشتے والا اخلی چی رازم کری نو چی دے طرف نسنگتا او دریاب تاو رسید بی بسم اللہ الرحمن الرحیم چوف ایکڑے او پا دریاب ور روان شو او بالکل پی پوری وقت خپیم لمدہ نشوا اس چی رازی بسم اللہ ہوئی او پا دریاب را پوری ہوئی او چیزی بسم اللہ ہوئی پا دریاب پوری ہوئی میں اوزلی دا اخبر استاجی مولا صاحب را ڈوڑے کو جماعت سر بروی چی منزو شو دوال روان شو یہ دا دریاب غالی رو رسیدل مولا صاحب ٹنگ بریکونا راخ کر خودرے ام مختدی و تی استاجی ولی رازا کنا وی کم خواہ وی دا ما کور خودی سین نا پور غانا وی سبرو که چی کشتے راشی کر بی کشتے بسنگزو وی استاجی تا دم نو خولے بسم اللہ والا اگر دمو آیا رازا پی منگ غر کے وی منگ غر کے استاجی تا خولیو دا جمعے پروز و قسم دی زو مغا سوے موزم رازم پی وی چپ شا دا زمون خلی ندی وی ما دی یو سڑی ٹیلیفونو کوئی سو وزیپے غوختا نو ما وطا وزیپاو خولا ما تا وی تبی رالو نوے او میں زبا سو تالا وزیپے وز یو بم ٹیلیفون کے بل زبا بل سنکم تاسو لبا وزیپے وی میں ڈاکٹر چیتا دارو لکی ڈاکٹر تاری چیتا دو چیتا برالا تو نخوری مریض تے ہو دارو بدل ڈاکٹر خوری بیمار تے وزیپا بدل سوے ما دکن تمہیں ڈاکٹر دتا دارو لکی ورشا او پیسم دناوالی او بیا دا دارو پا میس کیا رجل ڈاکٹر سیب تبیر آدھو نخوری ما پا اگر سٹیسکوپ بری دا مازیگر ہوئی جیسا با دا طولو مریضانو دارو بزخورا بیخدیو زنا جوڑا تیو دارو بزخورا ما توی رجیزا من خواهی خلی ندی کنا او خدای پاک با دی خل کلمه نه درست شریف نه کنا مسلمان نه نجیب ایما نو دی پم پی وائے ناغا مولا سے بطوی زمانگا غا خلی ندی ام مختدیم سم مختدیم مخکشا گنی اس خانگو کے لاس ترکنو حالتا پا ممبر یا اس سوی عمل پی نکے سر پا جگڑا شو چی پا جگڑا شو آخر کے اگا مختدی و توی استاجی ارے گا ما زدن مخی کے گا او دغا بسم اللہ ویم کزی ڈوب کلم مرازا او کزی ڈوب نکلم رازا یا رب ساگوی خدای روستے دا آگا مختدی خو بمخ کے نا بلدو بسم اللہ الرحمن الرحیم او چف ایکلے او نیخ پر آواز دے او استاجی دوی راکا لاس دا استاجی لاسی ہونے ہوا وی رازا را پسے استاجی غریب پی راسی لاسی کے گئے وی ٹینگے کہ اخپے گوارے گھر کے گئے مولانا اشرف علی صاحب دے کہ اوڑے رخ کل سبق منتاوے لے دے اوی گورا چی چا دم خولے دے عقیدہ کمزور ہے ٹیک نا آغا پیرا پیرا رپی پی نشیت لے چاچے زدکڑے دے آغا مضبوط او کلک یقین دے پی نیغروان دے روحانی اسباب دا میرا تا علاج و خواہ دیر خلق کوئی چیز صورت فاتحہ پا مور چوب کم پا پلار چوب کم پا زوی چوب کم اخو نا جوڑے گی تاقیدہ کمزور ہے یقین مضبوط نہ ہے رسول اللہ مبارک فرمائی آیت الکرسی وایا اور چوب کا خدای بر حفاظت قسم ذکر دینا بہترین دم بلستا ماسخوتان سملے آیت کرسی وایا چوب کا وا ستا دا کور پیغمبر وی پیغمبر خبر کہ جسو شک کئی خلما پا خیال مسلمان بے ستا دا کور با من اللہ خیال ستا با بے گاڑی کے دے آیت الکرسی وایا خدای بستے حفاظت کی چکم دے پورے رسے حفاظت پا دے کئی جرازی حفاظت پا دے کئی واپسی پورے بڑے حفاظت کی آیت الکرسی وایا یقین لگ مضبوط اور ٹیٹ و ساتا
دا د حضور پاک د خولې مبارک خبره ده او ان شاء الله د پیغمبر د دې خبرې دا الصادق المصدوق رښتونی ذات په یقین غواړي بې د یقین نه کار نه کېږي